اویس خان ہے تے باقیاں نے کم تے سارے اوں دے ذمے لائی رکھے۔ پچھے ہوں کوں گھن آؤ میدان دے وچ، الیکشن ہی اوہو بھڑے۔ تساں کیا تاسے آئے کھڑے ہو؟ کݙݨ ساکوں نظریو، کݙݨ ساݙے کم کیتن، کݙݨ ساݙی سݨی ہے؟ جیندے ذمے ساکوں لائی رکھے وے، ہوں کوں الیکشن بھڑواؤ۔ اڄ الحمدللہ ایں پورے حلقے دی فضا اللہ تعالیٰ توڑ دی منت لاوے۔ آمین۔ ایں حلقے دی فضا، خدا دا شکر ہے، خدا دا شکر ہے، خدا دا شکر ہے جو ساݙے حق اچ ہے اور انہیں دے شدید خلاف ہے، شدید خلاف ہے۔ ادا صاحب نے اتھاں ڳالھ کیتی پی ٹی I دے حوالے نال، میں تے کائنا ہم پی ٹی I دے وچ، لیکن جے ویلے اے پکڑ دکڑ تے اے سارے معاملات شروع تھئے، پچھے تساں جئیں کئی مہربان دوست سنگت آ ویندی ہے، ساݙا عزیز ہے، ساݙا دوست ہے، ساݙا محلے دار ہے، ساݙا فلاں ہے، ساݙا ڈھمکان ہے، اے کہیں ایسے جرم یا کہیں ایسی کارروائی اچ ملوث نہ ہئی، کوں پولیس چا ڳئی ہے۔ اے لسٹ ݙیندے ہن انہیں ورکرز کوں پکڑواوݨ دی، اساں چھڑویندے ہاسے انہیں۔ اور اڄ تک پتہ نہیں کتنے ایسے معاملات تھئے ہوسن، اور خدا میرا گواہ ہے ایں چیز دا، میں ایندا پرچار کݙاہیں نہیں کیتا، لیکن خدا گواہ ہے ایں چیز دا، کہیں ہک کوں جیڑھا میں تک آیا، میں اے ڳالھ نہیں کیتی جو پہلے انہیں کنے پچھو جو بھئی میݙے نال تھیسن یا کوئی نہ۔ او انہیں دا ایمان ہے۔ ایں ملک دے وچ کوئی سیاسی سوچ رکھݨ، کہیں سیاسی جماعت دے نال وابستگی جرم نہیں ہووݨا چاہیدا۔ جیڑھے بزرگ ٻیٹھن، تساں ضیاء الحق دا دور یا ݙٹھا ہوسی یا سݨیا ہوسی، اساں سݨیے جیڑھے مظالم اوں ویلے پیپلز پارٹی دے اتے تھئے، جیلاں، قلعے، کوڑے، پتہ نہیں کیا کیا پیپلز پارٹی دے نال تھیا۔ اوہو چیز دہرائی پئی ویندی ہے ہݨ پی ٹی I دے نال۔ میں کائنی وی پی ٹی I دے وچ، لیکن میکوں اے ݙکھ افسوس ضرور ہے جو اگر ایں ملک دے وچ جمہوریت ہے تے اے نہیں تھیوݨا چاہیدا، اے نہیں تھیوݨا چاہیدا۔ ہاں، جیڑھا کہیں جرم وچ ملوث ہے، اونکوں سزا ݙیو، لیکن سنی تے سکی کوں نکھیڑو ضرور۔ اے نہیں تھیوݨا چاہیدا جو بھئی سکی دے نال سنی سڑدی پئی ہے، سنی دے نال سکی سڑدی پئی ہے۔ اڄ موقع ہے، قبر اچ انہیں دی، اوں سیاسی قبر اچ انہیں دی لتاں لڑکیاں پئن۔ صرف ہݨ اوں لاش کوں اوں قبر اچ دھکا ݙیوݨ دی ضرورت ہے۔ دھکا ݙیسو؟ 23 تاریخ الیکشن دا ݙیہاڑا ہے۔ کل ہک ساݙے سڄݨ، ساݙے مہربان، او جیویں چھوٹے موٹے رس رسے میں ہوندن، میں انہیں کنے ڳیا تے میں آکھیا، ݙسو میکوں کیا؟ انہیں آکھیا، جی 23 دے بعد ڳالھ کریسوں، فی الحال تہاݙے نال کھڑے۔ جوانیں دا کم، جوانیں دا کم۔ جو سئیں تہاݙے نال 23 دے بعد اوندے اتے ڳالھ کریسوں، 23 کنے پہلے نسے کریندے۔ اے وقت محنت کرݨ دا ہے، کوشش کرݨ دا ہے، ہمت کرݨ دا ہے۔ تساں سردار صاحب خان کنے پچھو، میرے کنے پچھو، جو اتنے سالیں دے وچ اساں کہیں دفتر، کہیں افسر کوں کݙاہیں اساں اپݨے ذاتی کم واسطے فون کیتا ہووے کہ بھئی اے سردار صاحب خان آکھن میݙا ذاتی کم ہے، میں آکھاں میݙا ذاتی، پچھو۔ میکوں تے یاد کائنی میں کݙاہیں کہیں افسر کوں اپݨے ذاتی کم واسطے فون کیتا ہووے۔ میکوں یقین ہے جو میرے کنے زیادہ محکمے دے نال یا افسران دے نال یا انہیں دے نال لوگیں دی وجہ کرتے سردار صاحب خان دا رابطہ رہ ویندے۔ میکوں تے نہیں اندازہ ایں چیز دا جو بھئی انہیں کݙاہیں اپݨے کہیں ذاتی کم واسطے کہیں کوں فون کیتا ہووے۔ اگر ساݙے رابطے تھیندن، اساں کہیں توں ٹر ویندے ہیں، تساں لوگیں واسطے ٹر ویندے ہیں، تساں لوگیں واسطے کوشش کریں۔ اختیار ہووے تے تساں ݙیکھو، اللہ خیر کریسی، انشاءاللہ پچھے کیا تماشا لڳے۔ اے اڄ دے جیڑھے نمائندے ہن، اے افسران کوں فون کریندے وے، سئیں، ہیں سے 5 منٹ ہن، اساں آ سڳدے ہیں؟ او آہدن، سئیں، اڄ میں بڑا مصروف ہاں، کل آؤ۔ اے حقیقتاں میں تہاکوں ݙسیندا پیاں، ناں چاتے بغیر مناسب نہیں کہیں دا ناں چاتے۔ ہاں جی، اڄ ملاقات the time ہے، تے اڄ اساں مصروف ہیں، کل تساں تشریف گھن آؤ۔ 20، 25، 30 ہزار، 35 ہزار، 45 ہزار، 50 ہزار لوگیں دا نمائندہ ہووے، حقیقی نمائندہ ہووے، اور انہیں افسران کوں پتہ ہووے جو اے 20، 25، 30، 40، 45، 50 ہزار دا حقیقی نمائندہ ہووے، اونکوں نہ کوئی کر سڳدے؟ اوں اپݨے دفتر دے در دروازے جیڑھے ہن، انہیں کوں برقرار رکھݨے۔ او چاہندے جو میں اوں کرسی تے ٻہاں تے او ٻہہ سڳدے اگر او کہیں نمائندے کوں نہ کرے، کیونکہ نمائندگی انہیں دے کنے کائے نہیں۔ اے حقیقی نمائندے کائے نہیں۔ ات واسطے اے انہیں دا او اثر وی انہیں دفاتر دے اتے اوں نہیں پوندا۔ پچھے ایہا ڳالھ ہوندی ہے، ہیں سئیں مہربانی کریندے ہو۔ اوئے 25، 30 ہزار دا نمائندہ ہووے، 50 ہزار دا نمائندہ ہووے تے ہک 17ویں، 18ویں، 16ویں گریڈ دے بندے کوں آہدا پئے مہربانی کریندے ہو۔ ایندے کنے پہلے ٻݙ مرو، ٻݙ مرو۔ جنہیں لوگیں کنے اے ٹائم منگدن، جیں ویلے اللہ تعالیٰ نے اختیار ݙتا ہئی ایں گھر کوں، اوں ویلے او افسران اتھاں درے دے اتے کھڑے ہوندے ہن، اجازت منگدے جو 5 منٹ تساں ساکوں ݙے سڳدے ہو؟ اے انہائیں کنے ٹائم منگدن۔ اے سیاست دی گراوٹ انہائیں کرداریں دی وجہ کر تے آئی ہے۔ اے سیاست اچ گراوٹ انہائیں کرداریں دی وجہ کر تے آئی ہے۔ الحمدللہ اللہ تعالیٰ نے میݙے بھرا کوں او عزت ݙتی ہے جو اینکوں ایم پی اے، ایم این اے شپ دی ضرورت نہیں۔ اللہ تعالیٰ نے اینکوں او عزت شان ݙتی ہے جو اے ایم پی اے، ایم این اے شپ دی اینکوں ضرورت نہیں۔ اللہ تعالیٰ نے میݙے اتے او کرم نوازی کیتی ہے جو میکوں انہیں چیزیں دی ضرورت نہیں۔ اگر اڄ ایں میدان دے وچ ہیں تے ہیں تہاݙے واسطے۔